عربي بحكي خالاني. عربي؟ ايه نعم. مرحبا. هلا. انت تحبين الدولمة؟ تاكلين دولمة؟ انت حصلت ولا لا؟ شو اسمك؟ هلا مريم. خلاص. انت شو اسمك؟ احنا منظمة شلامة. احنا دائما قبل راس السنة نعمل شجرة ومغارة والزينة نوزع للمحتاجين وخصوصا للنازحين. فهالسنة سجلنا اسمكم ان شاء الله، وهذا ولو شفت شيء قصير حقكم، بس هذا يطلع بايدنا. جيد كنت تسوي. بس صورة وياكم توثيق للمنظمة، ولا زحمة عليك.